خىتاي ھۆكۈمىتى ئىزچىل لاگېرلار ھەققىدىكى تۈرلۈك خەۋەرلەرنى ئىنكار قىلىپ كېلىۋاتقان بولسىمۇ، يېقىندا ئۇلارنىڭ تۈرلۈك ھۆججەتلىرىدىن مەلۇم بولغان مەلۇماتلار ئۆتكەن 6 يىل مابەينىدە ئاز دېگەندىمۇ 8 مىليون كىشىنىڭ قايتا تەربىيەلەش مەركىزى نامىدىكى لاگېرلارغا قامالغانلىقى مەلۇم بولدى. 17-سېنتەبىر خىتاي دۆلەت ئىشلىرى كابىنېتى شىنجاڭدىكى ئەمگەك ۋە ئىشقا ئورۇنلاشتۇرۇش كاپالىتى ناملىق ئاق تاشلىق كىتاب ئېلان قىلىپ، ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقىنى ئىنكار قىلدى. مۇتەخەسسىسلەر بولسا خىتاينىڭ ئاق تاشلىق كىتابىدا ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرىنى ئاقلاش ئۈچۈن قوللانغان مەلۇماتلىرى ئارقىلىق ۋاسىتىلىق ھالدا يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ مەۋجۇتلۇقىنى ئېتىراپ قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئاق تاشلىق كىتابتا مۇنداق دېيىلگەن: ئىستاتىستىكىغا قارىغاندا، 2014-يىلدىن 2019-يىلغىچە شىنجاڭ ئوتتۇرا ھېساب بىلەن 1 مىليون 288 مىڭ شەھەر ۋە يېزا ئىشچىسىنى تەربىيەلىگەن. خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى نامىدا ئۇيغۇرلارغا خىتاي تىلى ۋە كەسپىي ماھارەتلەرنى ئۆگىتىۋاتقانلىقىنى ئېيتىپ كەلدى. خەلقئارادا بولسا بۇ مەركەزلەرنىڭ يىغىۋېلىش لاگېرلىرى ئىكەنلىكى، خىتاينىڭ ئۇيغۇر تىلى ۋە مەدەنىيىتىنى يوقىتىۋاتقانلىقى تەنقىدلەندى. خىتاي ئىجتىمائىي تاراتقۇلىرىدا تارقالغان سىن كۆرۈنۈشلىرىگە قارىغاندا، خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا يەنە بىر مەسچىتنى ئۇيغۇر مەدەنىيىتىنى تەشۋىق قىلىدىغان ساياھەت نۇقتىسىغا ئايلاندۇرۇلغانلىقى مەلۇم بولدى. خىتاي ھۆكۈمىتى مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا يەرلىك مىللەتلەرنى خالىغانچە تۇتقۇن قىلىپ، تۈرمە ۋە لاگېرلارغا قاماپ، شەرقىي تۈركىستاندا نوپۇس قىرغىنچىلىقى ئېلىپ بارسا، يەنە بىر تەرەپتىن خىتايلارنى شەرقىي تۈركىستانغا جەلپ قىلىش ئۈچۈن ھەر خىل تەشۋىقاتلارنى ئېلىپ بارماقتا. سىندا كۆرسىتىلگەن ئاتالمىش مەدەنىيەت ئۆيىنىڭ مەسچىت ئىكەنلىكى ئېنىق بىلىنىپ تۇرىدىغان بولۇپ، ئۇيغۇر مەدەنىيىتىگە دائىر بۇيۇملار قويۇلغان. خىتاي دائىرىلىرى يېقىنقى بىر نەچچە يىلدا شەرقىي تۈركىستاندا نۇرغۇن مەسچىتلەرنى چاقتى. بەزىلىرىنى خىتايدىن كېلىدىغان ساياھەتچىلەر ئۈچۈن ساياھەت ئورنى قىلىپ ئۆزگەرتتى. ھەتتا يېقىندا ئاتۇشتا چېقىۋېتىلگەن بىر مەسچىتنىڭ ئورنىغا ھاجەتخانا سېلىنىپ، ساياھەتچىلەرنىڭ ئىشلىتىلىشىگە ئېچىلغانلىقى خەۋەر قىلىندى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسىنىڭ 18-سېنتەبىر ئېيتىشىچە، ئاۋام پالاتاسى كېلەر ھەپتە شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە مۇناسىۋەتلىك ئىككى قانۇن لايىھەسىگە قاراپ چىقىدۇ. ئۇلارنىڭ بىرى مەجبۇرىي ئەمگەك ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى ئىمپورت قىلىشنى چەكلەيدۇ، يەنە بىرى بازاردىكى ئامېرىكا شىركەتلىرىدىن تەمىنلەش زەنجىرىنى ئاشكارىلاشنى تەلەپ قىلىدۇ. پېلوسى جۈمە كۈنىدىكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: ئەگەر بىز سودا مەنپەئەتى سەۋەبلىك خىتاينىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى سۆزلەشنى رەت قىلساق، ئامېرىكا دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە كىشىلىك ھوقۇق مەسىلىسى ھەققىدە سۆزلەش ئەخلاقىي نوپۇزىدىن مەھرۇم قالىدۇ. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقىنىڭ تاموژنا ۋە چېگرا قوغداش ئىدارىسى 14-چېسلا مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق خىتاي مەھسۇلاتلىرىغا قارىتا بەش تۈرلۈك ۋاقىتلىق تۇتۇپ قېلىش بۇيرۇقى چىقارغانلىقىنى ئېلان قىلدى. دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقى ۋاقىتلىق تۇتۇپ قېلىش بۇيرۇقىغا چېتىشلىق مەھسۇلاتلارنىڭ شەرقىي تۈركىستان رايونىدىكى دۆلەت قوللىغان مەجبۇرىي ئەمگەك كۈچى تەرىپىدىن ئىشلەپچىقىرىلغانلىقى، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقىنى سىستېمىلىق دەپسەندە قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا خىتاي شىركەتلىرىگە تەۋە ئىجتىمائىي ئالاقە ئەپلىرى تىك توك ۋە ئۈندىدارغا قارىتا يېڭى جازا يۈرگۈزگەنلىكىنى جاكارلىغاندىن كېيىن، خىتاي ئىشەنچسىز شىركەت ۋە شەخسلەر تىزىملىكىگە دائىر يېڭى بەلگىلىمە چىقىرىپ، بىر قىسىم ئامېرىكا شىركەتلىرى ۋە شەخسلەرنى بۇ تىزىملىككە كىرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي سودا مىنىستىرلىقىنىڭ يازما باياناتىدا ئىشەنچسىز شىركەت ۋە كىشىلەر تىزىملىكى توغرىسىدىكى تەپسىلاتلار ھەمبەھىرلەندى. باياناتقا قارىغاندا، خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى، بىخەتەرلىكى ياكى تەرەققىيات مەنپەئەتىگە زىيان يەتكۈزىدىغان كىشىلەر ۋە تەشكىلاتلار قارا تىزىملىككە كىرگۈزۈلۈپ، جازا يۈرگۈزۈلىدىكەن. تىزىملىككە كىرگەن كىشىلەر ۋە شىركەتلەرنىڭ خىتايدىن ئىمپورت-ئېكسپورت قىلىشى مەنئى قىلىنىدۇ. باياناتتا قايسى شىركەت ۋە شەخسلەرنىڭ بۇ تىزىملىككە كىرىدىغانلىقى توغرىسىدا ھېچقانداق ئۇچۇر بېرىلمىگەن. بۇندىن بۇرۇن، ئامېرىكا ھۆكۈمىتى دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش ئۈچۈن 20-سېنتەبىردىن باشلاپ خىتاينىڭ تىك توك ۋە ئۈندىدار يانفون دېتاللىرىنى ئەپ بازىرىدىن ئېلىپ تاشلايدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. 8-ئاينىڭ بېشىدا ترامپ ئىككى بۇيرۇق ئىمزالاپ، ئامېرىكا شەخسلىرى ۋە تەشكىلاتلىرىنىڭ خىتاي شىركەتلىرىنىڭ ئىجتىمائىي ئالاقە ئەپلىرى بولغان تىك توك ۋە ئۈندىدار بىلەن سودا قىلىشىنى چەكلىگەنىدى. ياپونىيە باش مىنىستىرى شىنزو ئابې ۋەزىپىسىدىن ئىستېپا بېرىپ 3 كۈندىن كېيىن، تالاش-تارتىشلىق ياسۇكۇنى مازارلىقىنى زىيارەت قىلدى. ئۇ ئۇ ئۆزىنىڭ تىۋىتتېر ھېسابىدا ياسۇكۇنى مازارلىقىدا چۈشكەن رەسىمنى يوللاپ، رۇخلارغا ئۆزىنىڭ ئىستېپا بەرگەنلىكىنى ئېيتقانلىقىنى بىلدۈردى. شىنزو ئابې 2012-يىلى ئىككىنچى قېتىم ۋەزىپىگە ئولتۇرۇپ بىر يىلدىن كېيىن بۇ جاينى زىيارەت قىلغان بولۇپ، خىتاي ۋە كورېيە قاتارلىق دۆلەتلەرنىڭ قاتتىق نارازىلىقىغا ئۇچرىغان. ئۇ ۋەزىپە ئۆتەش مەزگىلىدە ياسۇكۇنىنى بىۋاسىتە زىيارەت قىلمىغان، لېكىن ھەر يىلى 15-ئاۋغۇست بۇتخانىغا قەرەللىك سوۋغاتلارنى ئەۋەتىپ تۇرغان. بۇ ياپونىيەنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا تەسلىم بولغان كۈنى بولۇپ، بۇ مازارلىققا ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەنلەر دەپنە قىلىنغان. لېكىن بۇ مازارلىققا كۆمۈلگەن 14 ئۇرۇش جىنايەتچىسى ئۇلۇغلىنىدىغان بولغاچقا، ئاسىيا دۆلەتلىرى ياپونىيە ئەمەلدارلىرىنىڭ بۇ جاينى زىيارەت قىلىشىغا نارازى بولۇپ كەلدى.